به برنامه خبری رادیو زودی خوش آمدید. امروز یکم ایول است و من شعله گلخوجه تا 15 دقیقه دیگر با شما خواهم بود. نخست به سرخط موضوعها توجه کنید. امسال داوطلبان برای داخل شوی در مرکز ملی تستی انشا می‌سپارند، اما آموزگاران از نظام کهنه ستایش میکنند. نظر من باشم من در پیشتر نخستم، چون که پیشتر هم سستخانه را بسیارتر میپوسیدیم. حاضی گو که سست و ویش قوی نیست. تاجران مفلس شدند. سوداگران توجیک در شهر ماگنیتاگورسک خسارات رسیده از سوختار در بازار مرکزی را حساب میکنند. جنایت به جزا نمیماند و یا بازداشت انس برای لطوکوب بیرحمانه پیش خدمت قهوه‌خانه در دوشنبه. در مرکز ملی تستی امروز گروه نخستین داوطلبان برای صاحب شدن به عنوان دانشجو امتحان سپاریدند. به فرق از سالهای پیش این بار خواهشمندان تحصیل در آموزشگاه‌های کشور امتحان را برای داخل شوی طریق همین مرکز می‌سپارند. شماره داوطلبان نیز سال جاری بیشتر بوده است. جزئیات در گزارشی زرانگیز نوروشو و شادمانیتی. صدها ختم کننده مکتب‌های میانه با امید اینکه دانشجو میشوند پس میز نشسته و به بسته سوال‌ها پاسخ میدهند. روز 1 ایول در تاجیکستان 15,000 داوطلب برای به دست آوردن عنوان دانشجویی در 47 نقطه امتحان سپردند. بصیر مکتب روسی را ختم کرده است و میخواهد معمار شود. میگوید در جواب بعضی از سوال‌ها مشکل کشید ولی ناامید نیست. همین سوالای تاریخ، حقوق ندیده گذاشتم کدومش موندم. نفهمیدم. چی امید دارید؟ امید دارم که میگذارم. 3 ساعت و بیش از 80 سوال امروز سرنوشت دهها داوطلب را در تاجیکستان معین میکند. گروه نخستین داوطلبان به دانشگاه‌های عالی تاجیکستان امروز توسط مرکز ملی تستی امتحان سپردند. اکثر آنهایی که امروز از امتحانات بیرون میشدند میگفتند برای این روز چندین ماه آمادگی دیدند، اما برای دانستن اینکه آیا آنها دانشجو شدند یا نه باید چند روز دیگر تا اعلان نتیجه های امتحانات انتظار بمانند. حدود 6 سال اخیر در تاجیکستان داوطلبان تنها توسط مرکز ملی تستی به مکتب‌های عالی داخل می‌شوند. تستی خودش آسانه. امروز سوالات در جوابش هست خود. 4 وریانت هست. برای آدم میخوندگی آسانه. شما چی تئوری دیدید؟ چقدر وقت؟ یک نیم موضوعات میشه که تئوری دیدیم. خیلی اساسا ما در فنای زبان، تاریخ، زبان انگلیسی، امیو سیم کلاس در کره تئوری دیدیم. مسئولین مرکز تستی میگویند امسال بیش از 102,000 داوطلب به مرکز حجت سپردند. این هم در حالی که طبق نقشه امسال بیش از 70,000 نفر باید دانشجو شوند. مسئولین میگویند در برخی از اختصاصها برای یک جای حتی تا 500 نفر رقابت خواهند کرد. خب چون هر ساله قسم بیشتری داوطلبان اون گروه اختصاص‌های را انتخاب میکنند که طلبات، یعنی از نقطه نظر این داوطلبان زیادتر است. و ببینید هر سال شماره بیشتری داوطلبان ما در گروه اختصاص‌های پنجم هستند. گروه اختصاص‌های تیپ، بیولوژی و ورزش. و بعداً گروه اختصاص‌های چهارم جامعه شناسی و حقوق. امسال به فرق از سالهای پیش خوانندگان صنف 9 هم برای داخل شدن به آموزشگاه‌ها توسط مرکز ملی تستی امتحان می‌سپارند. مقامات میگویند پس از تأسیس مرکز تستی در جریان داخل شوی به مکتب‌های عالی فساد کم شد، اما با این وجود حالت‌های استفاده از بعضی راه‌ها و طلب کردن رشوه از جانب بعضی افراد برای ورود داوطلبان به دانشگاه‌ها موجود بود. برخی از آموزگاران نسل کلانسال‌تر به نظام قبلی امتحان سپاری برتری می‌دهند. نظر من باشم من در پیشتر نخستم بود، چون که پیشتر هم سستخانه را بسیارتر میپوسیدیم. حاضی گو که سست و ویش قوی نیست. جریان امتحانات داخل شوی به دانشگاه‌ها تا 13 ایون ادامه خواهد کرد. داوطلبان از نتیجه خالهای به دست آوردهشان طبق نقشه 25 ایول آگاه خواهند شد. رو میریم به موضوع دیگر. شب 1 ایول صدها مهاجر توجیک از دور به خاکستر تبدیل شدن دکان‌های سودایشان را در بازار مرکزی شهری ماگنیتاگورسک نظاره می‌کردند. آتش نشان‌ها تنها صبح امکان یافتند که آخرین منبع آتش را خاموش کنند. به خاطر جلوگیری از فاجعه سوداگران را اجازه ندادند که برای بیرون آوردن مال‌هایشان به بازار درآیند. در نتیجه مهاجران توجیک بجز از ثبت جریان سوختار در تلفن‌های موبیلشان دیگر کاری کردن نتوانستند. مطلب بعدی ما با مساعدت کاربران آزاد ویدیو و در اساس نوارهای فرستاده آنها تهیه شده است. گزارش را خیرمان بقازاده تقدیم می‌کند.
тоҷирони бозори марказии шаҳри Магнитогорск зиёне расида аз сӯхтори субҳи 30 июнро ҳисоб мекунанд. эҳтимолан хисорот садҳо миллион рубли русиро ташкил кунад, чунки дар ин ҳодиса аксар нуқтаҳои савдо ҳамроҳ бо молашон ба коми оташ рафтанд. аксари савдогарони ярмаркаи марказии шаҳриро муҳоҷирони тоҷик ташкил медиҳанд ва бештари онҳо бо қарзи бонкӣ дар ин бозор тиҷорат мекарданд. тибқи иттилои вазорати ҳолатҳои изтирории вилояти Челябинск, сӯхтор дар бозор соатҳои 2 шаби 30 июн сар зад ва ҳаҷми сӯхтор 2300 метри мураббаъро фаро гирифт. барои пурра хомӯш кардани алангаи оташ 8 соат ва 29 техникаи сӯхторнишонӣ лозим шуд. масоҳати умумии бозор 30,000 метри мураббаъ будааст. вазорати ҳолатҳои изтирорӣ мегӯяд, сӯхтор аз расиши ноқилҳои барқӣ дар толори ошхонаи узбекӣ ба амал омадааст. дар наворе ки корбарон ба радиои озодӣ фиристоданд, дида мешавад, ки шамол оташро ба дӯконҳо паҳн мекунад. садҳо соҳибкори тоҷик натавонистанд борҳои худро наҷот диҳанд. бархе аз онҳо дар дохили ғурфаҳо пул ва ҳуҷҷатҳои худро ҳам нигоҳ медоштанд. ин муҳоҷирон дар суҳбат бо радиои озодӣ рӯзи 1 июл гуфтанд, ки субҳи имрӯз ҳам онҳоро нагузоштанд ба бозор наздик шаванд. ба гуфтаи онҳо то ҳол дар бораи пардохти ҷуброни зарар ва ҳамин гуна барқарор кардани бозор ҳеҷ ваъдае нашудааст. аксари муҳоҷирони тоҷик, ки дар бозор савдо мекунанд, шаҳрвандии Русияро доранд ва дар ин ярмаркаи марказӣ ба тиҷорати либосу пойафзол машғул буданд. бо ин ки ба гуфтаи тоҷирон зарари пули онҳо ба миллионҳо рубл мерасад, боз ҳам ин андеша, ки дар ин ҳодиса ҷон ба саломат бурдаанд, онҳоро таскин медиҳад. зимнан ба гуфтаи муҳоҷирон 2 рӯз пеш аз сӯхтор дар пайи як рейд тақрибан 500 тоҷири бозорро ҷамъ карда ҳуҷҷатҳояшонро тафтиш карданд. раисати вазорати корҳои дохилии душанбе аз боздошти ҷавоне хабар медиҳад, ки дар латтукуби бераҳмонаи пешхизмати 23 сола муттаҳам аст. Карлен Маркарян бо тахаллуси аннас, ки сокини пойтахт будааст, 12 июн насиба хулиқаро зери мушту лагат мегирад. навори латтукуб аз сӯи сомонаи ахбор.com нашр ва ба шабакаҳои иҷтимоӣ роҳ ёфт. мақомоти интизомӣ баъди вокуниши тунди корбарон ба таҳқиқи ин моҷаро шурӯъ карданд. тавре маълум шудааст, ҳодиса дар қаҳвахонае дар маркази душанбе ба амал омада, Маркарян якбора ба зани пешхизмат ҳамла мекунад. дар пайи зарбаҳо холиқ ва ҷароҳати ҷисмонӣ мебардорад. ҳоло Маркарян дар ҳабси пешакӣ аст ва нисбати ӯ бо моддаи авбушӣ парвандаи ҷиноятӣ боз шудааст. наздикони Карлен Маркарян аз Арманистон ба Душанбе омаданд, аммо феълан ба радиои озодӣ гирифтани назари онҳо дар робита ба ин ҳодиса муяссар нашуд. зимнан моҳи апрели соли ҷорӣ додгоҳи ноҳияи Исмоили Сомонӣ Хуршед Азизов, ҷавони гумонбар ба латтукуби як духтар дар маркази шаҳри Душанберо 8 моҳ аз озодӣ маҳрум кард. Азизов дӯстдухтараш Малика Соҳибназароваро шадидан латтукуб карда буд. шумо барномаи хабарии радиои озодиро тамошо доред. тибқи гузоришҳо субҳи 1 июл таркиши сахти шаҳри Кобулро ларзонд. дар пайи ин таркиш миёни ҳамлаварон ва нирӯҳои амнияти афғон даргириҳо сурат гирифтааст. то ба ҳол 38 захмӣ ба бемористонҳо интиқол дода шуданд. як масъули пулис мегӯяд, мошини бомбгузоришуда дар берун аз бинои вазорати дифоъ ва қабл аз он ки ҳамлаварон дохили бино шаванд ва ба тирандозӣ оғоз кунанд, мунфаҷир шуд. пулис гуфт, ки нирӯҳои вижа маҳалли ҳодисаро иҳота карданд. шоҳидон дар бораи таркиш чунин мегӯянд. ما فقط از ساحت کوشش کردیم که پرسنل خود بکشیم و یک از زخمیایی که ما از سر ریختن شیشه ها و اینا بودن یا زخمی شده بودن اونا رو ما انتقال دادیم به شفاخانه. امیدوار از امیر سه محافظ صلح بیاید. بس از کی میکشه مردم مسلمان میکشه. امیدوار از امیر سه صلح پایدار بیاید. خدای شر ما رو خلاص کنه. то ҳанӯз ҳеҷ гурӯҳе масъулияти ин ҳамларо ба дӯш нагирифтааст. дар гузашта Толибон ва давлати исломӣ масъулияти чандин ҳамлаҳои маргбор дар пойтахти Афғонистонро бар зимма гирифта буданд. ин ҳамла дар ҳоле сурат гирифт, ки аз 2 рӯз ба ин тараф дар Доҳа, пойтахти Қатар, даври ҳафтуми музокирот миёни Амрико ва гурӯҳи Толибон барои поён додани ҷанг дар Афғонистон идома дорад. бармегардем ба Тоҷикистон. вазъиёти 6 сола, ки дар яке аз боғҳои Душанбе оташ зада шуд, рӯ ба беҳбуд аст, вале ӯ ҳамчунон дар шӯъбаи эҳёгарӣ бистарист. муолиҷаи баъдии ӯро дар ҳамоҳангӣ бо пизишкони тоҷик табиби олмонӣ идома хоҳад дод. вале Таври Эдмар Бимер дар суҳбат бо Мулроҷаб Юсуфӣ гуфтааст, барои шифо ёфтани Осия дастгоҳи махсусе зарур аст, ки $1000 нарх дорад.
ادگار بیمر پرزیدنت اسوسیاسیون جراحان ترمیمی و پلاستیکی اروپا که در طبابت بیماران سوخته تجربه کلان دارد 2 روز است که آسیا را معالجه می‌کند. این طبیب میگوید خطر اصلی برای جان آسیا برطرف شده است. فعلا به جانش یگان خطر جدی تهدید نمی‌کند. خطر دوام 2-3 روز اول بود که آن سپری گردید. من همکسبانم در تاجیکستان را تبریک می‌کنم که فعلا در بدن آسیا اینفکسیا و باکتریاها نیستند. وضع او در حال حاضر معتدل است. اما این طبیب آلمانی میگوید باید فوراً برای او یک دستگاه آورده شود. این دستگاه به گفته ادگار بیمر باید از جای صحت بدن آسیا پوست او را کنده به جای سوخته چسباند. در عکس حال به گفته پروفسور آلمانی اگر چون این کار صورت نگیرد وضع آسیا میتواند بدتر شود. همه پوستی قسمت راستی بدنش از همین طرف سوخته است. اگر ما بگذاریم که خودش صحت شود پس پوستش جمع می شود و امکان دارد که دستش دیگر حرکت نکند. برای همین ما را ضرور است که این قسمت بدن را با پوست دیگر روی پوش کنیم. این بسیار مهم است برای این دختر. عین زمان آسیا در بیمارستان رقم 3 شهر دوشنبه زیر نظر طبیبان قرار دارد. بیمار طبابت را از حساب بودجه دولت جمهوری قبول کرده است. طبیب آلمانی پیشنهاد کردند که ما هم خیلی دستگاه رو باید دسترس کنیم. پیشنهاد کردند که برای بهتر و خوبتر بردن کار طبابتی هم خیلی دستگاه از آلمان دسترس کنیم و از اروپا بهتر میشد. آسیا را با بدن سوخته روز 19 ایون در حدود باغ ملی ناحیه سینا پیدا کردند. طبق خلاصه طبیبان 65% بدن آسیا سوخته است. مقامات امور داخلی 3 نورس را در این کار گمان برمی‌دارند. دادستان ناحیه سینا حادثه را تحقیق دارد. فردا در بعضی گوشه‌های دنیا کسوف و یا گرفتن کامل آفتاب مشاهده خواهد شد. سیاح و عالمان زیادی به چیلی سفر کردند زیرا در این فصل سال آسمان آنجا صاف و بی‌غبار است و این معجزه طبیعی خیلی خوب مشاهده خواهد شد. تفصیلات از طاهری سفر. شمار زیادی سیاحان از گوشه‌های مختلف جهان به شمال چیلی سفر کردند تا روز سه‌شنبه 2 ایول معجزه گرفتن آفتاب را تماشا کنند. گفته می شود سیاحان و منجمان چند ماه پیش مهمانسراها و رصدخانه منطقه کوکویمبو را برای تماشای گرفتن آفتاب بند کردند. خیلی هیجان آور است. تماشای گرفتن آفتاب چیزی است که دیدن آن در وقت دیگر امکان ندارد. این تجربه است که نظر انسان درباره عالم را تغییر می دهد. رصدخانه کوکویمبو لاسیلا به قبول پژوهشگران و مهمانان والا مقام محلی و خارجی آماده است. ما پیش بینی میکنیم که بخش اساسی مهمانان در روز گرفتن آفتاب یعنی روز سه‌شنبه به اینجا می آیند. ساکنان شهر لا سرنا از توجه سیاحان و مهمانان به وجد آمدند. ما خیمه زدیم ولی حالا دقیق نمیدونم که گرفتن آفتاب رو در کجا تماشا میکنیم. ما روز دوشنبه مکانی تماشا انتخاب میکنیم. میخواهم جای بی آدم باشد که از گرفتن کامل آفتاب نوار خوب بگیریم. با اشاره به آسمان صاف بسیاری ها چیلی را بهترین مکان تماشای گرفتن آفتاب مینامند. و سازمان تحقیقاتی بلینکت میگوید که بر پایه شهادت‌های دسترس نموده‌اش در ماه مارس سال 2018 یک افسر بلندپایه نهادهای اکتشافی نظامی روسیه از مهمانسرای در شهر لندن حمله کیمیایی بر ضد جاسوس سابق روس سرگئی اسکریپال را هماهنگی کرده است. پوتین داشتن نقش در این حمله را رد می‌کند. بینندگان عزیز، فرصتی که در اختیار داشتیم به پایان میرسد. از آنکه تا آخر برنامه ما را همراه بودید تشکر میگیم و همین گونه دعوت میکنیم که نوار و گزارش‌های جالب را از کانال ما در یوتیوب با نام آزادی ویدیو تماشا کنید. وبسایت رادیو آزادی نیز در خدمت شما عزیزان است. www.azadi.org فراموش نکنید. فردا صبح بر وقت نوید بامدادی داریم. تا فردا، خدا نگهدار.